خلقی کرد ملت کوناره دمره لسر عرض و ولات و واره بغیرت و بی ایمان و باوره دکه ترکا کرو کچا لسر خاکا خوناره جه کردا گلک فیرس رابون عگیت و میر و میرخاص بون لجیهان بناب و نیشان بون جه نه پیغمبر حتی نها بون جه کردا هنه پیغمبر و رسول کرد و خقد نکه کوله مب خلقی قطنینه کار و شوله زردوش ابراهیم پیغمبر منه نبه ملوله دبیجن ابراهیم پیغمبر کرد ولات کردان اجدایی که خوبویه لعرفای روحانه کوچبر مصری بو چند سالانه اوی مکی آوا کرناوی کردی لیدانه نمروجی دگو کرد دگو از خوده ما پهلوان بو گو از خوی ظلمه ما دگو از خوی دشت و زوزان و چیه مش جامیری را اوی وک ابراهیم کمه نه پیغمبر گمیا خورا کر هشته کس لگمی سوار کر چیای جودی جویدا خویا کر باری گمی لسر جودی پیا کر سبه رابون جگند و مالانه دنابوان دا چه بویه هشته زمانه هنک جور چون کرن ترکا وارانه کرد لدورا جودی دولات خود امانه لو مادبین کرمانجی کردمان لجی جگمیا خود درکتن کشیان اول آوا کرن گنده هشتیان اف گندکوه بنه شرنخه لپش چیان گنده هری کمناری جیهانه همی پی حسیان شیخ دلال چه بجنک زراوه دگریم جبووی به هر دو چاوه شیخ معشوق خزنوی بدن گناوه دولت سوری وی کشتن لید کم هزار سلاوه امید جی پیران شهر ایرانه تویتر اوی ایجاد کرد لعمریقانه کرد ایران جسورانه درجه یک لدولت عمریقانه حاتم تایی گلک جامره کسی وکوی نکر قنجی و خیره کرده گلک هجاب و بکیره کسی وکوی جامر نینه لتاریخ بنهره رابوج کرده کاوای حسنکار لی تعال هات ظلم و زورداری نیار ملوک خوکش در روژا 21 آدار میرانی لتا پیروز به 1001 جار رابوج کرده رستم میزال به میرانی پهلوان بو کرده ناو عزیز لی دانین مشهور کرد و خلق ایران ناو نشانی وی دنگ ده لجیهانه دنیا ایدا کسی خوش دخوینه قرآن عبدالباسط مشهور جزیره بوتانه طه یاسین رمضان به اصل خوش جزیرانه رئیس دیانت سوری سیدای رمضان بوتی اوجش بوتانه سیدای ملح حسین باتی کونار اجبری گلو مالبات و گندی وی هندوزانه جکی داره جه الکه اج گنده باتی بردر زیرین دهری خوی مولودا کردی اول وی درخص لسر پیغمبری بنهر نشه احمد خانه خوی نوبهارا رنگینه اصل خوش عشیره خانی آیا میرخاص دینه هرکز میرانی و شعر و بستی ویدینه آنا مزل و گوراویل باجار بازید دمینه احمد خانه خوی چیروکا زنبیل فروشه نویسکار ممو زینه پرخوشه خوی ادبیات و عقیده کا بناو باشه گورا زنبیل فروش لزاخول واری کلشه مزن پاکستان بناظر بتو گلو هندوزان جکوی خورتو کرد کرمانشاه ایرانه اوی من بناظر بتو پر رابونه جو کردانه اسماعیل ابو عز رزاز الجزری ایکو ایجاد روبوت اول چیکری کرد جزیره بوتانه گوراویل لژاپون لدولت یابانه بدرخان جلادتبکی بوتانه اول درخص الفابا لاتینی جبو کردانه نویسکار بود دزانی به 8 زمانه دخزانی را مر گوراویل شامل ناو عربانه لولات مکسی هی عالمک حیرا یازار و شاعرک مزن فقیه تیرا بطرباوی سون دخون خلق وان درا جمکسی جگند وارزی زگلی برا جعاشقا بنهل نسیابد و خجا ولات اویندار هبوم قوتا خدای ارد و سماوات دو عشق و اوینیه دا مرم بلا و مصیبت جوانا دهات اگر هنه باورن گورا وای لسیپان خلات هن بنن لعاشق خدانه ملا احمد جزیری خوی دیوان کردانه یازار و نویسکار فیلزوف جیهانه گوراویل مزگفتا سور لجزیره بوتانه ماموستای بنافگران عثمان صبری شیرینه خوی دیوانه و هلبستا حوال خموی موشینه هجاب و شاعر بو خلق حکم ویدینه آنا مزل و گورایل گنده برکبر لعامود دمینه یکی بیجم هناست کم بناوه جبوی مسوتی جیگر و هناوه اولیای بنافگران دبیجم پموق بابا قبراوی لشامه دگریم جبوی بچاوه لچای بیستون عاشق فرهاد شیرین خوشکا خسرو پرویز و یناده دنا فرهاد و شیرین کرن فساده گوروان کرماشا چونه بیمراده گلک مزن رامو جبوتان زینه عشیره بوتیا خوشکا میرانه ممو اویندار زینه بوج آلانه
قبر هدیت زندان جزیره دامانه. رابو گلک میره بناو و نشانه شیخ محمود برزنجی سلیمان بابا طاهر شاعرک مزنج سوران ایرانه قبر ویل دولت ایران الباجار همدانه. سیده تیری شاعرک دلال خوی سی دیوانه خوی هلبست زلال آخین اوی ولات گلی خورت و کچ و کاله گوراویل گنده حسکی لور کرن چاله. سیده مزن به ناو خوگران خوی ادبیات کردی پر هلبستوانه ملا شیخ موسی ناو اصلی لیدانه بله مشهور به ناو جگرخون دیوان اویل هر عردانه. دیوان اوی کلام و هلبست چیروک بخوشی و لذت جبو کردان شیرت و نصیحت گوتنی وی گرام به عبرت و وصیت. تاریخ و دیروکچی مزن هر ایجه شرف خانه یک محمزکی خوی تاریخ کرد و کردستانه کتاب آیهاتیه یاز کرن به هر زمان مالبات و عشیر کردان تبده تیدانه. رابو دکتر قاسملو لسر پیانه خوی سیاستک پر گرانه سروک دموقراتا ایران ویدانه کشتن حکومت تحرانه. اسماعیل آغا شر ایرانه کر سمکو حرب و جنگ پر گران کر ناو خل جهانه بلا کر شاه ایرانه بی خوشمیری شهید کر. جسور عراق حتی بگره دولت ایران رابون عالم زانه خوی باوری و ایمان قاضی محمد رابو جناب کرد ایران قبر المهابات کسی حیف و هنانی. ماموستای همنج مهابات ماموستای هجاج ولات اوانا نویسکار مزن هم حیات قبر اوان خوشمر الباجار مهابات. احسان نوری پاشا میرک جمیران خوی شورش آگر قطیع جو ترکانه حیف بی کرو کچو جو دنیانه قبر البهشت و زاره الباجار تحرانه. سیده و ماموستای مزن هنزانن جکوی مشهورت بجن ملا عبدالله خرزی جوالات رویه جو ترکی چویه گوراویل گنده برکویر دولت سوریه. شیخ سعید ریج کردار وکر سری چل شیخ و ملا دوی ریدا جیکر شهید کردای خدا رحمه لیکر بلی قبر و شیخ سعید بی خودی مال باجار دیار بکر. شورشک مزن وی بکار کر هنکا وی پاراس هنکا وی ستار کر هنک کردا پیر خیانت کر داویدا سری خو شیخ و ملا دریرا جیکر. صلاح الدین کوری یوسف کوری نجمدین وکی اصحابیک مزن کر اسلام و دین صلاح الدین ایوبی فتح کر شام و فلسطین ماشاءالله وکی صلاح الدین میرخاص نابین. بدیع الزمان سعید نوسی هیزان گلک عالم و متقیب و الهمبر ظلم جیهان میرخاص و جسور بشکسیرا ملدانانی عمر خود درباس کر در ریکا محکمه و زندانی. سیده حیدری عالم و شاعر و حوزان خوی عقیده و فقه زاروک و بچوکانه به اصل خوش عشیر حیدره کال پش سیپانه خوی مولود دیوان تصوفی آنه لسر ریکا سیلوانه. رابون سروک مزن جملان دنگ خدان عرض و عصمانه ملا مصطفى بناو خوگران قبر ویل عراق لگنده برزانه. شورشا چلو ششا بکار کر به هزار عگیت و پیشمرگر را کر گلک میره چابلک شهید کر گیشتن آزادی ولات خورزگار کر. میره هجا رابون وک خالد بگی جبری خوبدار دا کرن کدمان به سروک و سری به هزار اوی وک وان دوی ریدا سری خودان بری شکر آنه کرده سروک و مزن پر چکری. نویسکار مزن های نوردین زازا شب و روژه دکر خزمت ندرازا آخین اوی سرحد و بنخط بقیر بوا قلنگ و قازا دکم قربان اتا هزار کچ و بوک و قیزا. ده پرفسور هنه و ماموستا هنه هر دو جی کرد قازاکستانه نه نادر و کنیاس روشنبیر کردانه فلک ایسال هر دیا برن بر رحمه خدانه. بیجمار وکی وانا عالم رابون هنه خوی دیرو که هنک بستکار و هنک شاعر وک ملا علی فندک جبوتام و به هزار بستکار و هنرمند جو کردان رابون. رابو جی شیخا شیخ محمود برزنجی دناف شیخا دا هیجاب و برنجی عمر خدا سر ریکا کرمانجی گلا شیخا و گلی عالم و صوفی و حجی. لسرحد رابو میره دشت و بره وکی توفیق و سید خان کره کلم قول آغاسی بدک و دولا ابو گره وکی وانا میرخاص هنه نا این کریم بزیر و پره. اگر از یازی کم ناو مالا جمیل پاشا باور کم برا پاشانه کوشبر بولناف ترکی و دولت اوروپانه گره کشان قهر و ظلم و حبس و زندانه چقا عشیر کردانه تبا و نویسانه. ابراهیم پاشای ملی نابو دنگ دا دولت عالی عثمان قد ویرگیا خونه دا کسی محکوم در رویان بال دوون هندا لفقیر پای دکر مال و ملک همی عردا. دکتر یوسف عزیز اغلو جسیلوانه ده شرقی دا چیکر همی جهه نخوشخانه. عبدالرحیم ترک بارلمانه کی کردانه چقا فقیر دهاتن بال وان دکر کار و ایشانه. شیخ عبدالرحمن آق تپی چه عالمه خوی کتاب هیجا رودت النعیمه
چقا وصف ویزاتی بدم هر کیمه از لسر وانا بریندارم همریمه رضای خالد میره که هجابو وکی شیره سید قدری و شیخ سید جزیره قادوی گوی آغاو شاعرک بکیره ربی تو وانا عفو کی گناه وانا همی بردیل بکی بخیره باوی فخریا ناوی وی صبری محکوم ابن خطه گر اگ محکوم روین چون ابن خطه ربی تو قبول نکی ظلم وی دولته گور باوی فخریا ناو رشکوتا گلی کچو خورته خوی وان هلبستا از حزینم جا عشیر بادکیمه لسر ولاتو و خلق خواه مریمه به اصل خواه اجری آمدیمه بله آنا الباجار برسای دجیمه سلام و حرمت خاطره